Shokat Parwan Baloch, Hassan Salali, Putra Achoo Khan Baloch Marhoom, Fiaz Parwan Chandia, Fiaz Chandia Kota Tuda, Aaj Kushti Da Faisla Hai Kushti Da, Fiaz Chandia Shokat Baloch. I'll say my Kendulo. I'll say you, Teddy. Oh, the alcohol, that one. I don't mind my academic thing. Get a package in the non-kilo, but then you can say, yeah, I was going to get a lot of people to put that in the country. What is it? I'm going to say, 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 I'm going to Ah, why hack you Shabaj, مہربانی کر گاڑی دے سجانا اپنے ہاتھ ہاتھ کو لا جا گاڑی منگیا لی دے نا دی ویر تے کو گاڑی نہیں منگی جی ہاں بھائی کھڑو چھائی سیدھے کھڑو کیوں نہیں کرتا پیارا کیوں نہیں کرتا جی اول نلی دا چڑھا کے انہاں گسا مار تے باہر نہیں I Assalam. Koi farak nahi. Allah di rehmat sir, Allah di rehmat. Yesi. Meharbani kare. Ye tu chal. Aise honi kuch ta hai khane te chatan cha. Ji ji. Allah radio bhi mail kuch ta. Zara ide bhej de wo kam kare ne.
سو بندہ کھڑے ڈا دے ہزار روپیہ تیری مرضی پیسے لگتے بوڑھا بندہ ہے اسے کا کتوں بھرے سی ہوں سارے پیڑ کے جوان لڑا کے لگتا ہے مہربانی کر مہربانی اللہ باہو دے بھی سجن سجن مزاف کرے مہربانی واہ ہاتھ والا اتا ہاتھ کھڑا کی دیا یہ لکھ تے رہنا مہربانی میرے وفے بچ آیا کھڑا اللہ باہو دے بھی اللہ راضی ہو بھی مہربانی برخردار اللہ ان کی طرح رکھی اوہ کاکا یہ گال کرو جیسے کو کرو وہ دھار دھار کھاتری تھی انہیں اگے اور اسے پہ اور اسے پہ وہ آدھر کیوں ہی ہوتے ہیں پنجا کٹھے دے والے پائن سفری میں پیسے لگ دن بیڑا بندہ کی میں پیسے پورے کرے تھی سجن اللہ رزق دے واہ اللہ اے 50 روپے سجن نے کٹ کے دیتے مہربانی تو انتظار ایک نہ کر ادھا ہاتھ کر واہ واہ مولویا مولویا تیرے نام دا پتہ ہوا ہو کلا ادھا دے دے 100 روپے ائی اے ماں نارو اک پتہ کا نہیں مہربانی نا اے کیا بات ہے Thank you.